بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كلنا توعنا ونعكس دعوات علماتي كسر دعوات برامج كنا مغالكا نلوشا برامج كنا مغالكا نلوشا وبرامج تضبع الله وإنك وقاها ظلو أريما هردقان كارنا غالها سياسطي أريما بلشدا تضبعات كنا وحين كوية قدونا دينا عهورو مرينتو ودوين كا ودوين كو حاي كمديهين ميلها هالبولها أو أه إسكار سينتا هورو مركا إيسكو حدنات بلشدا وحاني غيب مهي مكيهين دينا عوح صوصار كا iyo ganacsiga maadaama wax soo saarku u baahan yahay suuqina waxa laga marmaan ah in dadka wax soo saarka ku hawlan ay helaan meelo ay u suuq geeyaan sidaas oo ay tahay xukuumadda Soomaaliland iyo bulshaduba waxa ay bariyahan diyaar u yihiin in ay wax ka qabtaan dhinaca wadooyinka iyadoo isha si gaar ah loogu hayo wadada isku xidha magaalooyinka Burco iyo Ceyrigaab oo u dhawaan madaxweynaha Soomaaliland mudane Axmed Maxamed Maxamuud Siinaan oo dhagax dhigay waxana oo magacaabay guddi loogu talagalay inay ka hawlgalaan dhismahaasi iyadoo bulshaduna ay ku darsanayso tabaruucaadka ay kaga qayb qaadanayso wadadaasi barnaamijkeena todobaadka waxaynu ku eegi doonaa wareysiyo aanu la yeelanay gudoomiyaha hay'adda shaqaalaha mudane Nuux Sheekh Muuse Ducaale oo taageeray dhismaha wadadaasi isla markaana ugu baaqay bulshada Soomaaliland inay ka qayb qaataan dhismaha wadadaasi mudane Nuux oo arintaasi ka hadlayaana waxa uu yiri wadada la sameeyay ee jawaabta Soomaaliland iyo dawladda iyo maamulka ee Axmed Maxamed Maxamuud Siiraan madaxweynaha dalka maanta uu go'aansaday in la sameeyo waa xawiye runtii talaabo aad iyo aad u muhiim ah oo dhaxalgal ah oo taariikhdu ay qorayso waxa weeye noloshii iyo isku xirki horta waa isku xirki dalka iyo horumarkii dalka ayay ka qayb qaadanaysaa wadadaas way waxa weeyaan waa dhameystirkii Soomaaliland ayaa anigu oran karaa may dhameystirnayn markii hore laakiin marka wadadaasi la bilaabo ee shaqadeeda la bilaabo waxaan qabaa inay dhameystirantahay Soomaaliland oo maanta dhameystahay markii hore laakiin way dhinayd waxaan ku boorinayaa dadka reer Soomaaliland weliba shaqaalaha shaqala Soomaaliland runtii si geesinimo leh oo wanaagsan oo ayaynu rabnaa inay tabaruca iyo lacagta laynagu qaybiyey inay u baxdo waanaynu ku qasbanahay waana waajib wadaniya cidan liyaalo cid aynu kaga doonayno ee aynu leenahay in mahadnaq qabo magaranaysa inaynu kaga helno horta jirta waa waajib fuux walba oo wadankan u dhashay saaran ayay tahay shaqaalahaanna waynu ka sii runtii xag jirnaa oo dee waajib gaar ay naga saaran dalkan oo shaqaalihii sii baynu nahay wadooyinkuna waa horumarka dalka isku xidhka wadooyinka dalku waxa weeyaan basasha ka soo baxda Ceyrigaab meel alyaalo meel loo maarka joogaya ma jirto waxaanu hubaa inay beeraha ugu fiican iyo ciidda ugu wanaagsan ee wax ka bixi karaan inay halkaa tahay laakiin dadkii dadaalay ee beeraha samaystay xaggey marketing u helayaan xaggey u geynayaan iibka tariikh ma haystaan ay maraan marka wax weeyaan halka basasha la inoo keenay Itoobiya imika basasha Ceyrigaab in bari cunayna oo very simple tariikh marka helo isu socodkii ayaa hawl yaraanaya waxay dhiirinaysaa kii wadaniga ahaayee dadku dhashaan aniga laftaydu weli halkaa maan marin way tariikh xumo ayaa dee hadii jiraa laga sheega waxaan leeyahay wasiirka madaxtooyada ee mashruucan hoggaaminaya oo aan ku hambalyeynayaa sida fiican ee magaranaysa runtii uu hawshaas u soo qabtay Soomaaliland waxaan faraya oon ku boorinaya nin wal waa sadaqad jaariya masaajid baynu hadii jiraalo aynu wax ku darsanaa oo aynu ahna war masaajidku maaha meesha laga helo iyo magaranaysa in ajarka iyo magaranaysa wadadaasi waxa weeye waa sadaqad jaariya oo ku soconaysa nin wal oo karaya inuu wax ku darsado oo weliba ciidanka yare malcaamada tagaya uu karaya hadduu musaaciisa ku darsanayo waa sadaqad jaariya oo ilaa weligeed u soconaysa marka waxaan kula talinayaa dadka reer Soomaaliland inaan ruuxna waxba kala harin
نو الوضع يروح هذا إنه صدقة تاسي وليقول صعاني سوق قيب كرو. عدين عكلي الدكتور محمد أحمد عربيتي وكم إذا أقويها إنك كسوت شيء إذا قبل كسنة جارها المجال هذا عرقابه وأنا وريسي اللي يلاني هي مركوري وحوسود وي اسمها وضد عرقابه وحنوري. بسم الله الرحمن الرحيم أرجع رود لين هذا وضد ورود ورود بين هذا الجارد ترينجيسي سديسة ما هين ولا سمي وحليل ورابط أكسس تو ديفلوبمنت كيف يجد وحكة كومنتي رابط أكسس تو ديفلوبمنت مركا ووضدي كيف يجد وحوي وهرمكي دق دق ها اللي وصل اللي وقال لها عم حليلك سميسا البحلمات يهرمك ويوضدو قبل كسناك مركي سومالي تفتين وكا كونا مركا برقا وحالي هذا نور شربالي وضحا لسنه يودي ندتك الدقاك باديدي إمينكا مركا دتك عرقابة إفتو ناتر المركا قياسو برتقول بقولك أفرتن أما شنية أفرتن هل قيسي سوق لن يبرا تاسو أقوى عانت هاي عفمان لان إيو تعليل لان لابد أنه بيسيك نولوش وفك بلايك حول لليا أما دي أجلا إنه قفك يرعي ولا لي دي وحنا برو عفمان نوح له دي لابد الملك هو أيو قفك هو أجلي وين لقي سوى دي هاجر تدكي دقنا إنه نبو ساسو يحقاس يقروا ويبو هاجر إنه نبو رعي هرقي سوى هاجر وايو واحد ماشو مالتي ناشنا مالتي ناشنا كماشو مركي تحينا واحد مودة برقو هوري مقالوين كوحي كو مقالوين بجرين مركي مالتي ناشنا ليهين أو رينا بدن دقيهين بيكون مقالو بجري واحد مودة يمكن قيامة داعي أو مقالو الدقية هي بس تيشا هو مودة نسنتها وفاس فرصة وده وسك قيامة داعي قيامة حس ميس بدري مركا مرتناش نرجع أرجع واحد وهو قدرت وهاي قارن بوسك قبتن قارن قروي قبتن قارن راس خوري قار حقن يو فلو فلوي قبتن قار عيل فلو بيسو قبتن أنت كن الهرجيسة يبرعو يو ساسة كارجيس إلا بيسو قدرن قال قاعد هذا بقى حبايا كل يراني وده القاب ومن الريسورس بدل وحلا يلا هذا بيها من الأدوية بيجي ما بقول على سنة ريسورس بيها هو بدل أفريقيا وحكوا ترى بورتا صورة ملكة عن أمتا أي كتر سنة شغال إيشو على رك خلاص لا بد إمك ما أنت بركة القاب يلا سعر رجع هلا يلا هرجيسة لا سعر بقول أنا تيم دوست من اللي بالفكرين إنه ولا يابي أنا لكن كل شيء حقيقة لا وصص سومال لا وحلال لا سعرت ولا لي يا والله هستا والله سكو هستا وبين لا بلا لا سعرت بقى كل كل شيء لا لا هرجيسة هل كأرجاب ولا كل كل شيء لا لا هي بوصص تاسو دمت كنتي معها اللي ميت بولت كلا دمت كنتي ولويت وحل ربي العقل قبل بوخ بخلعي بوغا خدع وحوغيم راشون وقبطكو القاوة سوماليلاند عرب بسم الله وقبطكتو انتو وحوغيم عندهم بوصاصو دابا لنا واحد قاعد مركز دابا انك بخارك بوصاصة لي انو دير ايجر كفرطو هل كان ومدر القاوة عدو دولار هذا وديبتو وايه مركز انك في بوصاصة انك كل يهي انك هاي قوان لسوماليلاند دابا ما قبك لا وحا انك هرقيسية ملا دابا واحد هاي بولو سيقا هذا إنسكر اللي بيدلو أو for example تراشي تبل قلب تبل بعكس القاضي اللي هو جيو عشورته دي كده الوفر أو أي بوسة ستر تلا كشوا إيه development ساس ده كوسا بحية حتى وده ده contribution بدل ما يتقاعد الله هاي instead وده ده الوفر لها ده ما يروح خلاص الوفر يا أو أما دي كده الوفر سمين لها أما حبوا الوفر سمين لها تبين الأمر لها العكس سمين لها بحلو عشوا شو هذا؟ شو هذا؟ هرجيسة لقى قاعدو لقين لها على قاعدو. نيكا شيء اللي هي هتير اللي يوحي تيدي العقد. سجى إذا لوجي سو مال لاند بنك يكسر دونا ليا. مركو راشي شو مكتوب سنة يو. سجى هرجيسة كسر دونا ليا نستير. أنا لو قاعدين. وحصل من وحكيني برونو كحكيني وحوي كونات قبل كجو أي هاي سو مال لاند تاسو أي كيني سو لست نسكا. مركان استراحتو تك وحتيفة على بعض شو بقيت توليس ولما أنا أقول شيء وإلا أرض النمدي كذا بلا ما إنا شيخ ما أدو أنا دوس قد حا أنا دوس قد سنا شيخ ما لي هذا لا ما كنت طول بعض حتيفة وايو وحد ما لسه دون رفع وحد نقول مثلا sometimes يدور ديريا تبى تدنا ويك
دكتور محمد أحمد عربيتي وحكله وكور ربي وحيابها أي مهم كأه وهذا كوي هاي جبل كسناك سيد آثار تقديم كأه وحصار كبيرها بيدا برها إيوه عري مكاله أو مهمة سوار أنت سكتش وابينا وحوري والله آثار توبدن تحي وحتاج فتا بريد وتو بكي دول ده تفتيه كله ولو ينرتى يمي أو رتى باري لو حيو قطعين دل أدوية دخو عصب أو أي قار مريا مركا مدحوين هتير الريالة يو بحليا وبرايم نيو اندولت أدوية ده مانتا لا اسمال هاي من دل عصب لقيه ليو أدوية ده باك يفتدي وحيني توقين مدير بيضا في شرع شاء وحن هو باع هدي بدعاها أما اللورد رأى ذلك أقانط أولي لوكا إن جيت قل ما هي تبين جيت يو معدن يو آثار عدة كبدن آثار أنا جو يردي حق ترى أنت جود جلعي بان خصوصا إلا تبين أرقار دار بسنا بتجي تني وشانجيري بتجي تني ودكان أنا لانجرين بتجي تني وشيء بس ندبي ويهين وحقوله هبل بري وتهلو يكي أدوه أيدك خواص أصلاً يعني يقول تقربك عليه أثار ترى هو من السبعين كرا مش هستوريكلي وعمل إنه أركرنا مربح تا ده خارق دوديان إلا يو على السلام النبي موسى أكله على مدتها مركا دول با وانا وانا ده كان الكلام ده لكن ديفينيشن كودا تو حلو بهي سيده صحه ان لو بخيو لكن واحنا اسكا شيكو واي اقون سيدي ما اقون اركيولوجي هو انا لا هي قف كل ما هي فيلد كاست ده اسكو قاده اركتي وانا صوره دي وانا جودت كي وانا اركي اف واحد دو وحو مغعيده قرا ده حتى مغعيده قبائل كدجن بان هين واحنا لو نقانو فور اكزامبل ميكا قبل نلدي قالوا كذا ميسان لا غير هذا ودون مش سومالي كده تقول وانا دون نلدي قالوا ولا راح ياها أصومالي أصومالي هو مش نلدي دول وان مقاعدون ما هو حد قرن يسوي لا ويش حبشي ورمو كينيا انت كستكو يقولوا معها هو حكوا ده قديم سنة تدور راح يبقى هذا يستدي بدن إنه دول كده شو بنون ما هي حتى مقاعد قرا كوزينيا هو سفر هند كان لين على كلامك هذا يتخيرات كا قبل كاسي بيجوا كلام طالع الواحد كويه لوكال ساسي كديران وهروج كتير كتير. دين عبضة عادية دكتو مال ربش قال يلعب كتير تلعب على يوم عشان ربض اللي يكسر حاجة بحال. فالكوا حكت المهم كتير. والو حكت المهم كلام فرسان بول ربش هو كلام كورسية كورس ربش قال وح و شبرهن جورة إزاي سنالك؟ لأن هذا فرمراش تمرين بيقولن شبرها سخن لسته.
وحي مادان حلي لا بروضة أو بدر أو بدر حلي هذا حقك دنا بورت هسي جدي جود ودول فلسطين واحد مودي سائل ما جاله ميت إلا أنت كلو كسي بدر بمذوباني سائل وراح ذيك قرنيا وقت هو يا مرحبا ووقت وعند الله يرحم أو كحلي حقك بيمانيا طب دنا وش قرنيا طلعت وحق راح نقول قرنيا أنت فلدا أنت سويسا وسبدليا وقت مرحبا مش سيزر سو كنا لامبا بورت مرحبا جيبي دوا وعند هذا حارك شمبراه نبض مرحبا بيجي هري وحنيه غرنش لي جمال حارك شمبراه حارك شمبراه وحي سينشرين دتك لبقو قعدي لبقو أجنتدل من عاد لبقو ده من أجنتدل يمدي هو ده تبدا الدنيا كم بسنشرين وحي لما كان وحسود دينه ده كي يمتي يروح ودينه لشاقي إن بعد كم بور جاء هاي أي صاحب حلال لو بيرة يسقى لو بيرة ها وحنا وثرى وياه وحن بيرة لو فرترازر or one of the best fertilizers وياه إنك لو أنك تيو لو كنا بيرة وحلوة قدونا فرترازرز كده بيت كاسنا كاسو إلا بدي خاصة ببوحي إلا وخش بمية إن بورتيو خاصة بخشش بمية ده واحد أديوه صورته أما هذا الحس خليته وبشا يلا بدا بلودي يعني ولا بري لو قالوا نقول تو واحد يعني وقفل بس ما لنا من أديوه كم هذا لا بدا بلودي شبروه مرة يدور تاني يا مرة دول فريا بورت عرب شيء هو كلون سبيشال هو أولي برازيل كلون وجب يسوي بورنا أنت اللي هو سليد وهذا نقطة بورت كلون هل كبورت هو استيل مركز شو حنا إسلا حركة شبرا يا وكلهم بورونا إيران ده بس سليد أدويه هو قال سبعة لقى سبعة يا بورت كاش بره مو يعني كلهم كا إيران ده 100% لكن يقول سليد برازيل سليد هو قال سبعة دويه وهذا الله هين كوليسترول بالقى سبعة يا كلهم كيف يسميه سليد بورونا يا الحبت مشينا ده دكتان برازيل ده ساسا مشي كلهم في سليد ولا قص كبحس وهذا كلام كاش من قلنا يا أوكي خيرات كبد فرصة بقول حنكا بقعد كراو كراو واحد شفتي أولد بانك مرو بروسس كده يو صوت رئيس نا بدعت ماشي كوا بورتا برلون وحلي لا ده برلون ده يروبين كوا برلون كلهم ده بدي لو حلي لا ده ماشي تيجي يصير قبل فيروس ما كنا راسه ده نهني شر يروبين وحسي قام لول بيد سي سي دراسي ده وكل اللي دي أكل بلو يبرتان بعدو دي لاي كريستان مركا بلو كأرجع لو شفتي برجع أي ما دين مساري ما كوا كده you believe oo ma ka dad badan ma ogi habada barada 10 kilo noqotay 10 kilo ha because wadu fertile aan istaagalin 10 kilo sidii habada barada la gaadhay anuu ninkii masriga ma iskandariye ku arko oo ay ugu leeyahay meegu cilaysa meeshii war maxaa ku cilaya meeshii baab burta baa baa dadku jirtay marka wax jirtay gobolku markii 90 dib loo soo noqday in de awladku si xad dhaaf ah u sibo wada noolayeen لو شيء هيك توقف كاستي سيف فكست وايد حبل اسمه دابو شحات قبل هذا يوحى بينك قال هذا تبى انه حبل اسمه دابو احنا قلنا له فكست بيري هي بامريكا الا سيري على القابو بالو ده بيرت بدنا لو مدي زين تقدر تلا تلاقي بالي دي واحد على ثلاثه تقف تروح قفك ومره هو يوم بعد يعني مره واحد على الناس ديجا برضه مره هو يوم لو شيء بدي قفك الى الى لي بدنا والله ده بيرت واحد عادي مره ماركت كي دي ماركت كي حلي مركب وهي قف كيف لحق عاته وحكو بيرانا أرجابه أو كله سيد قبلي بقول يعتبر سنة ضد كهر بين جلوس نو ذا كني دبده قبلي يرجعه same time بالله هذا بلابي سيد بدبده ويستعمله سيد بدبده لوجو هي سيا واحد مو ضحك هذا كله يعني كوده واسك قبل بقول هذا عن تيار اسمه مريم الله ما مركب هذا كي بيرانا دبده ويشلا ويهيان سيد بيقول قدرنا يين مركي بيرن مر برا دا بحيسا مر بس شيء ما بحيسا مر تبان دا بحيسا سوق بوساسي مر كان جيش برعب حتى مكي الكلام ده بدنا وين قبس ده سوق بوساسو مر كان حبش ده كسران بيشا بير بوساسو اللي هو تقول مع الخطر دو دون دولية بين قايسا بيكون صوص ده مش بس بدي شيء وايو ده واحد علمي لا قدر أي أما وعد سبساري جريسو دولدي ما تشوف حتى ما حبي يلا عقل سينه هدي كفر أبكر الوصة مين لها بعد هذا لورد سو قوله ليه ترى واحد سوق النمي كبر سامبل وزير كبيرة حتى يوصل تجي الحياة تقف في دالية أنت وسيس صعبه حتى كرمال كبا روس يا ده حتى من حوالي عشرة تجاه بحجر
يا بدحونا إنك تشتري مركب ودم بيسان وبيني بري أنا كل مياه تدي أربعة وخمسة قطري مركب ودم بيسان وأو يعني أفكر بين هذا كي وواحد خسر من دالي ويوم بيك مك مقاطع كرو بركوال وحيلة درس ورس فر بدل بيرد بيسان سو بحال إلى هو بحرستي محمد يوسف عسلنا ورنشري أو نيكي قري وعبد الرحمن كان عبد الرحمن كوتشي ولا يجين ونيكي أنا من فامك صومالي كبدني بين عبد ودزال بدل بوعة وحو حب حب سيادة بروح بدل قبل لأنه ما لكم بدور يتوان جاي يسود بيجي بروح وكان ما تقالنا أنت وشلي تروح كجاي وقال ما تقش جاي نسكي لكن سود جاي وبرق بدل ما حب حب لا هو بسوب سلا وده ما يقوله بروح رفتي إلى حتى هدول لا ما هيستو وحما عتني مركو الدكامة بقى أفرت بعد أفرت بروي لو يتوان كجاي جاي نسكي بعد سلم كان قطيم لكن أراك بسورس كي فلسكودي لكن محادنا وضعي سومران I think أنت نمك خطرد سومال لأن أنت يتوبية سوقشة أنت هاسي نفرقران كرتو وثان يتوبية دركتة لغو بير يدي حتى يا بحينا كرانا إننا ولي بيدي تيدو خصوات I think تاسوا ناتشرا سي لغو بحيسا سي تلقى سيديوغا معان تحي متكستا بيتاسي لغو سي معان تحي متكستا waxay gaari karaan inay isku filaan waqta xaga qolada ee biyad iyo waa resource ugu badan ee ilaa iyo hadda wada dhabaxay oo marmar wax soo arkaano dadna wali individualism qof kasta intii uu soo arkay ama xogaa uu soo sheelay ama meesha la tagay ba gaar ugu iibsato tuuganimo ugu iibsato ma dhaabo carab iyo maleedeen tuuganimo iyo qalbi ki Soomaali hadda wali individualism laakiin waxa uu baahan tahay institutionalistic loo fikiro research loo sameeyo waxaan halka lagu isticmaalo loo ogaado dadna suuq loo doono sida arigu I think inagu resource arigu ma nuuli oo de marna ma la furayo ma la xilbeen marayna laakiin dadku deenay dhaafan ma la xilayo ma la furayo oo iyada iyo ariga iyo waxba wuxuu wax kasta inuu si cilmiyeysan inta la qaban de assessment la sameeyo oo marka ruux la diso dadna wixii marka la diso laakiin hadii uu laabla kac meel ku qaano everything will be failed marka arintaas waxa uu baahan waa u baahan individualism bi ku socota ay qof qofin had qof xogaa suuq market soo hela ama xogaa lacag dheer lacag dadka la siinayo soo hela dadna la cararna dad badan bay ku khasaareen inta aan garanayo oo galay fasmad badan gibi waxa ugu khasaareen because study goodi ba qofna ma ki on kaib sariya ba dooro uu way dimeshi ku way ama suuqi market bis badali qofka inta ku jiro dadna waxa haystay ku bul asalka isra bulmaraya ta wixii jira magaali taasina waa wax inoo yaalo la qiimo noqon karta iyo sida ay iyadu markay waalidka isaga baxaysaa way kala horeynayaan marka waa wax la ogaaday in la beeri karo oo cadaatay barnaamijkani muuqaalkan hoos todobaadkan intaas ayaan ku soo gabagabeynaynaa riyaha filim qaadista wadiiq axmed aar habeenta iyo isku dubaridka cali ismaaciil maxamed iyo aanu buu soo warsama guulada dhammaantii waxaan idinku dhaafin assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu Thank you.